جیکب آباد ٹھل ءِ دمگ دین پور موڑ ءَ بی سیکشن پولیس ءِ چھاپہ جتگ ءُ کاروائی ءَ پد مہلوک ءُ پولیس اہلکارانی نیام ءَ تلخ کلامی بوتگ۔ مظاہرین ءَ گوشتگ کہ پولیس ءَ بلاجواز چھاپہ جتگ ءُ کاروائی کنان ءَ لوگانی تہا پترتگ ءُ زالبولانی سرا تشدد کتگ۔ مہلوک ءَ کندکوٹ روڈ بلاک کتگ ءُ پولیس ءِ نعرہ ءُ گام جتگ ءُ بی سیکشن پولیس ءِ عمل ءِ ہلاپ کاروائی ءِ لوٹ کتگ۔ اے درگت ءَ گیش تفصیلات ءِ واستہ بشیر بلوچ ءَ جست کنیں۔ جی بشیر، جیکب آباد ٹھل ءِ دمگ دینپور موڑ ءَ بی سیکشن پولیس ءَ چھاپہ جتگ ءُ کاروائی کتگ، اے بابت ءَ چی اپڈیٹس آں؟ جی بالکل، اے کسیں جیکب آباد ءِ تحصیل ٹھل ءِ علاقہ دینپور موڑ بی سیکشن پولیس ءِ چھاپہ خلاف کسے ہما دیہاتیاں کسے ہما پولیس ءِ ہمے چھاپہ خلاف کسے احتجاج کنانا کندکوٹ ءِ مین روڈ ءِ ہما روڈ کسے بند کتو، ہما دا کسے ٹائر سوختو، ہما میں پولیس ءِ کاروائی خلاف کسے شدید مظاہرہ کتو، کسے پولیس خلاف کسے نعرے بازی کتو۔ آ دیہاتی ہمیں گوشگا پولیس ءَ کسے کوئی میں کسے ہمیں طرح کوئی کرمنل مردم یا کوئی میں ہمیں طرح کسے مردماں کوئی تعلقات نہیں ہے۔ بلاجواز پولیس ءَ مئے لوگ سرا چھاپہ جتو، کاروائی کتو، مئے مردم کسے زڑتو برتگاں تھے۔ آئی ہمیں گوشگا مئے مردماں جیس تک بازیاب نہ بیگاں، تیس تک کسے پولیس خلاف کسے ہمیں مئے روڈ بند ءِ مظاہرہ جاری رہی۔ وشے کسے گندوک دی چارگاں جنیں تہ دیہاتیاں یک کسے پولیس اہلکار یار کہ ہما لوگاں میں جنیں پیس کہ ہماندا کسے ہماندا یرغمال بنائے تو ہما سرکاری اسلحہ دے پھلغے کھدے۔ جی بانو۔ اپڈیٹسانی واستہ شکریہ بشیر بلوچ۔